خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش پىلانى بويىچە شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي رايون ئۇقۇمىنى كېڭەيتتى ۋە جەنۇبىي رايون تەۋەلىكىگە بىر ئوبلاست، تۆت دىۋىزىيەنى قوشتى. خىتاي خەلق تورىنىڭ 7-ئىيۇندىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق 10-نۆۋەتلىك پارتىيە كومىتېتىنىڭ 8-ئومۇمىي يىغىنىدا ئاتالمىش كوممۇنىست پارتىيەسى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق كومىتېتى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خەلق ھۆكۈمىتىنىڭ جەنۇبىي شىنجاڭنىڭ يۇقىرى سۈپەتلىك تەرەققىياتىنى ئىلگىرى سۈرۈشكە دائىر بىر قانچە سىياسەت تەدبىرلىرىنى قاراپ چىقىپ ماقۇللىغان. يىغىندا ئاتالمىش جەنۇبىي شىنجاڭنىڭ يۇقىرى سۈپەتلىك تەرەققىياتىنى بىر تۇتاش پىلانلاش نامىدا دائىرىلەرنىڭ شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇشتىن ئىبارەت ئىستراتېگىيەلىك مۇددىئاسى بويىچە شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىي رايون ئۇقۇمىنى كېڭەيتىپ ئۆزگەرتكەن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ كانادا تارمىقى كانادا ھۆكۈمىتىنىڭ خىتاي تەرىپىدىن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنىپ، كېيىنرەك قاماق جازاسى 20 يىلغا قىسقارتىلغان كانادا پۇقراسى ھۈسەنجان جېلىلنىڭ مەسىلىسىنى قايتا كۈن تەرتىپكە ئېلىپ كېلىشنى تەلەپ قىلغان. شەرقىي تۈركىستاننىڭ پەيزاۋات ناھىيەسىدىن بولغان ھۈسەنجان جېلىل 2001-يىلى كاناداغا كېلىپ، 2005-يىلى كانادا پۇقرالىقىغا ئۆتكەن. ھۈسەنجان جېلىل 2005-يىلى ئۆزبېكىستانغا تۇغقان يوقلاشقا بارغاندا تۇتقۇن قىلىنىپ، خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. ئۇ كېيىنكى يىلى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. خىتاي شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى تۈرلۈك تەبىئىي بايلىقلارنى ئۈزلۈكسىز بۇلاڭ-تالاڭ قىلىپ كېلىۋاتقان بولۇپ، يېقىنقى يىللاردىن بېرى تالان-تاراج قىلىش ھەرىكىتىنى زور دەرىجىدە كۈچەيتمەكتە. ئاتالمىش شىنجاڭ ئېلېكتىر ئېنېرگىيەسى سودا مەركىزى چەكلىك شىركىتى ئالدىنقى 4 ئايدا شەرقىي تۈركىستاندىن بۇلاڭ-تالاڭ قىلىنىپ خىتايغا توشۇلغان توك مىقدارىنىڭ جەمئىي 41 مىليارد 341 مىليون كىلوۋات سائەتكە يەتكەنلىكىنى ئېلان قىلغان. بۇنىڭ ئىچىدە يېڭى ئېنېرگىيەلىك توك مىقدارى 12 مىليارد 462 مىليون كىلوۋات بولۇپ، سىرتقا يەتكۈزۈلگەن ئومۇمىي توك مىقدارىنىڭ 30 پىرسەنتتىن كۆپرەكىنى ئىگىلىگەن. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ تايلاند خان جامائىتى ئارمىيەسىنىڭ باش قوماندانى نارۇڭفان جىتكاۋتا بىلەن كۆرۈشكەن. لى كۆرۈشۈشتە خىتاينىڭ تايلاند بىلەن ھەمكارلىشىپ، ئىككى دۆلەت رەھبەرلىرى ھاسىل قىلغان ئورتاق تونۇشنى يولغا قويۇپ، ھەربىي ھەمكارلىقنى كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈرگەن. يېقىندا تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزگەن ۋە خىتاينى رەسمىي ئېتىراپ قىلغان ئوتتۇرا ئامېرىكا دۆلىتى ھوندۇراس خىتاي پايتەختى بېيجىڭدا ئەلچىخانا ئاچقان. ھوندۇراس تاشقى ئىشلار مىنىستىرى ئېدۋاردو رېينا ۋە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ ئەلچىخانىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا قاتناشقان. ھوندۇراس مىنىستىرى ئېچىلىش نۇتۇقىدا دۆلىتىنىڭ بىر خىتاي پىرىنسىپىغا ئەمەل قىلىدىغانلىقىنى قايتا تەكىتلىگەن ۋە ئۆزلىرىنىڭ بىر بەلباغ، بىر يول تەشەببۇسى دائىرىسىدە خىتاي بىلەن بولغان ئىقتىسادىي ۋە سودا مۇناسىۋىتىنى ۋە ھەمكارلىقنى تەرەققىي قىلدۇرۇشنى خالايدىغانلىقىنى ئېيتقان. مانچېستېر شەھىرى كوماندىسى تۈنۈگۈن كەچ ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن ياۋروپا چېمپىيونلۇق ھەل قىلغۇچ مۇسابىقىسىدە ئىتالىيە كوماندىسى ئىنتېر مىلاننى مەغلۇپ قىلىپ، تارىختا تۇنجى قېتىم ياۋروپا چېمپىيونلۇق لوڭقىسىنىڭ چېمپىيونلۇقىغا ئېرىشتى.